سبسکرائب کریں اسلم ساگر یوٹیوب چینل کو اور دبائیں بیل کا آئیکن تاکہ آپ کو روز کی ویڈیو وقت پر ملے۔ السلام علیکم۔ اساں روڑے بڑے پائے۔ کیا کرݨا ٻیٹھا ہیں؟ اے ادا گھر آلو نے پائے، اے جیڑھا او وقت اچ کچا کوٹھا ہوندا۔ ہاں۔ اوہی کوں لپیندن، اوہی خاطر بݨیندے پئے۔ آیا۔ ہاں۔ او ساݙا اتھاں کچے کوٹھے کرنے، اساں بور کوں لپیندے پئے۔ آیا۔ ہاں۔ ہݨ کیا تھیا پئے اتھاں؟ اتھاں ادا دلدل مچھی پئی ہے۔ آیا۔ ہاں۔ ولا ہݨ دلدل، اے کیا ہے؟ اے کیمیکل ہے۔ کیمیکل ہے، گارا ہے؟ اے گارے والا کیمیکل ہے۔ اچھا، اے کیا کریندے؟ اے رمل کوں چنبڑ ویندے، چک مار ویندے گردن کولوں۔ اے ماڑا کوٹھے والے ٹھیک ہے، اچھا۔ لاہندا نہیں وی گارا، پٹیندا نہیں وی۔ ہاں؟ کوٹھے کچے نا۔ ہاں۔ اے انہاں لیپ سی، ہیوی پکا ایویں رنگ تھیا کھڑا ہوسی، اڄ وی آئی پی۔ اچھا۔ اے لاہندے شاہندے نہیں، ایندے تے بارش آوے، سمجھی ویندی ہے، پکا کوٹھا تھیا کھڑا ہوئے۔ پلستر تھی ویندے؟ رستہ۔ اے پاݨی پکڑیندے سی تلو؟ اے کو اللہ وارث ہے، اساں سٹے نہیں ٻیٹھے ہوں۔ ڈھیر چاتے ہوں۔ اچھا۔ ہاں، وݙی ڈھیک ڳئے۔ ٹھیک ہے۔ اللہ کریسی پکڑ وی نہیں، سائیں آہدے سے یار خرچے کیتے پیسے تاں پتہ ہے۔ اچھا۔ کڈھݨے تے ہن او خرچے۔ تیݙے پئے جوان دا روڑے جوان بڑا بݨا کے وے سٹیندے پئن۔ جوان ہی تاں بور کیتے، بور کیتے نے تلو دلدل آ ڳیا۔ دلدل دا مقصد اے ہوندے تلو جیڑھی ایہو پمپ مریندن، او ولا ابھری آندے۔ جیڑھا پمپ مریندن، ولا رمل ابھری آندی ہے۔ اے کیمیکل سٹیندے پئن، انشاءاللہ جوان کامیاب تھی ویسن۔ کہیں دوست کوں علم ہووے تو تہاکوں آئیڈیا ݙسے منا۔ جا، جا، کمنٹس وچ آئیڈیا۔ لازم ݙسے، کمنٹ لازم ݙسائے بھرا۔ کمنٹ وچ لازم دوستو ݙسیسو جوانیں کوں۔ ٹرالی اساں رمل دی نکالی پئے ہوں۔ ٹرالی جوان رمل دی۔ ٹرالی جوان رمل دی کڈھ سٹی ہے۔ ماشاءاللہ۔ پاݨی۔ ماشاءاللہ دوستو، پچھلی ویڈیو ساݙی ݙٹھی ہوسے وے، اساں مشین چائی ودے ہاسے۔ تھئی مشین چائی ودے ہاسے، تھئی۔ ہی بور کوں کریندے پئے تے مشین چاتی ودے ہاسے۔ اچھا۔ لیکن کل سارے ݙینہہ بھڑے تھئے استاد، کم نہیں تھیا۔ اچھا۔ اڄ اساں ہک نواں ترتیب کروں۔ متاں کوئی کم تھی ونڄے۔ ݙیکھو اللہ چنڳائی کریسی، اللہ کریسی صحت تھیا ویسی۔ ساݙا ارادہ ایہو ہے تھیا ویسی کم۔ چلو۔ بس سٹ سٹ توں ہی۔ بس سٹیندا پیا میں، گھاٹا تھی ونڄے۔ گھاٹا تھی ڳئے۔ اے استاد، استاد اے تے او بڑیا پئی۔ ستوں بڑیا پئی۔ اچھا۔ ہاں، ݙیکھ تے آ ہاں۔ جند۔ پاݨی جوان تے گارا تھی ڳیا۔ کیا تھی ڳئی؟ کرا تھی ڳئی؟ کرا تھی ڳیا۔ پاݨی پینی ہے گݙی۔ پاݨی گݙی والا استاد پینی پئی ہے، جوان ݙیہدا پئی، بھڑیا بھائی۔ کوئی پیغام ݙیوݨ چاہندے پاکستان والیاں کوں؟ ادا پاکستان والے۔ ہاں۔ اتھاں نہ آوائے۔ اچھا۔ ہاں۔ رل ویسو۔ اچھا۔ اتھائیں ٹھیک پوے، کاروبار کرائے۔ اچھا۔ حیا بگایا کھائے دبئی نہیں سے اندے۔ پر وݙا ایہو ہی ودے گودا۔ چھولے ویچ گھنائے۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، خیر خوش۔ ادا میں انہیں دا اے ہاں، ݙیکھݨ آیا حال احوال انہیں دا۔ اسلم ساگر انوائٹ کیتے، ہک مشورہ ݙے، چیک کروں، اساں پھسے پئے سے۔ ہݨ ݙیہدے ہیں، ݙیکھا جوان کامیاب تھیندن، آئیڈیا میں ݙتے، ݙیکھو، لیپا ݙیو میں کہ بہت مہربانی۔ اچھا، ہݨ توں پاکستان والیاں کوں ایہو مشورہ ݙیندے، ادھا نہ ہو۔ ہاں، چھولے وچائے، پکوڑے وچائے۔ اچھا۔ ہاں، بوتلاں چوڑ کے وچائے۔ اچھا۔ ہاں، ایݙے نہ آوائے۔ ٹھیک، ٹھیک۔ بھلا ہتھ ہی میݙے آ ونڄن تاں۔ ہتھ آوے، بس رول ڳن بھٹو دے بالے والی ڳالھ۔ یار، میں اتنا تو ظلم نہیں کریندا۔ اے ہݨ اپݨے نصیب کوں آکھو۔ ادا جوان تریجھا چوتھا جیہاڑا جوان بھڑدے پئن تے جوانیں کولوں ٹرالی رمل دی کر سٹی نے۔ جوان وت ہی کشے نہیں پیا تھیندا تلے۔ ہݨ اساں انٹرویو گھندے سے وݙے گودے کولوں، وݙا گودا ایندا کیا ہݨ ایہو حل تھیسی اخیر کار؟ مشورہ تے ݙتے ہی ساکوں۔ بھائی جان، اے ہݨ ایہو کجھ ہے کہ اے لیپا ݙیوے تلے، میں تے آکھے تلے پہ ونڄ۔ اچھا۔ ڈھولے کوں آکھے میں۔ اچھا۔ تلے میں آکھے پئے ونڄ۔ ہاں۔ اے نہیں ویندا پیا، میں آکھے اے ایندے نے ٻوکھی نال تک ٻاہر چھوڑے نے، تلے میں ونڄ پیا۔ اچھا۔ اے ݙیکھ سوراخ ہے، اے آرام نال ویسی پیا، اے بوتل والی کر تھی ویندے، ایکوں جیویں پکڑے نا۔ اچھا۔ اے ایویں بوتل والی کر پتلا تھی ویندے، ہک ولا ٹھوک ݙیواں تلے۔ اچھا۔ اے جوان تلے نہیں ڳیا۔ ہݨ ایہو کوشش کریندا ٻیٹھے، آہدے میں اتوں لپیندا وچ۔ اچھا۔ پتہ نہیں میں کہ لیپا ݙے، لیپا تھیندے سی، نہیں سی تھیندا۔ اچھا۔ ہݨ اے جوان اتھاں گارا، اے ݙیہدے ٻیٹھے وے جیویں گارا کوٹھے کوں لیپا ݙیویندے۔ بالکل، اے بالکل۔ گارا جوان کٹھے کر کے تے گارا ٹھکیندا کھڑے۔ اݙو والا بالٹی شربت دی بݨدی پئی ہے۔ تلو جیلے سٹیندے کیا کئو کریندے؟ اے پاݨی دا کئو کریندے۔ دڑو کریندے۔ چوکھا تھیا کھڑے؟ اے تھیا کھڑے 15 فٹ پاݨی دے وچ۔ ٹوٹل چوکھا تھیا کھڑے؟ ٹوٹل تھیا کھڑا ہوسی 250۔ 250 ہوسی۔ 270۔ 270 اتھے ہی ہوسی۔ آیا۔ اتنا پاݨی جھکا؟ ہاں۔ توں کوئی انٹرویو ݙیوݨ چاہندا ہیں؟ انٹرویو استاد کشا کائنی، ݙیہدے پئے دبئی دے حالات ہن۔ پڑھائی چھوڑ کے تو پھس ڳئے۔ ہاں، پڑھدے نہ سے۔ ہاں۔ کمینے پن کریندے آں تے ایݙو درکدے، اوݙو درکدے۔ توں اپݨے سوتریں کوں، کزن ہوسن، مسات ہوسن، ملیر ہوسن، انہیں کوں کیا انٹرویو ݙیوݨ چاہندے ہیں؟ اچھا، سوتر کوں تاں آہدے رہندے، سوتر پڑھ، پڑھ۔ اچھا۔ سوتر او آہدے میں آہندا دبئی۔ اچھا۔ کیڑھا سوتر؟ سوتر ہے میݙا کوئی، او سوتر کوں میں آکھے وی پہلو۔ نہ تاں ایویں حال ہوسی۔ یا ݙیہدا پئی ہے ݙیکھ۔ ایہو کم ہے۔ ولا ہتھ ہی میݙے آ ونڄے تاں۔ پیغام ݙے، پیغام ݙے نا سوتر کوں۔ ایندے ہتھ ہوسے تے پچھے والا ݙوجھے دی ملک آکھسے میکوں بھیجو، اے بھیجیندا تاں نہیں۔ ملک نا۔ پاسپورٹ چا گھندے۔ پاسپورٹ لکائی پئے، پتہ کتنا گول گول جوان تھک پن استاد۔ ہک بندہ اڳے روانہ تھیندا ودے۔ او کائنی ڳیا، او شودا پچھلے 6 مہینے کے ویندا رکھ پئے۔ اوندا پاسپورٹ کائنی۔ پاسپورٹ ہی کائنی اوندا۔ 6 مہینے تھی ڳئے نا، پاسپورٹ ڳولیندا ودے۔ دوستو، اے ولا تہاکوں اساں پمپ سٹ کے ولا ݙکھلیندے سے ٻیلی دوست ایندا کیا نتیجہ کیتی پن۔ اے جوان، اے تقریباً 5500 دا مکئی کھڑے جوان، درہم دا۔ ادا تاہوں تو محنت کریندے پئے سے، اللہ تعالیٰ سدھ کرے نہ تو نقصان ہی سی 2000 درہم دا۔ یعنی خرچہ کیتی کھڑے۔ نقصان ہی سی۔ اگر کم تھی ڳیا تو جوان کوں 3، 4 لکھ روپیہ مل پوسی۔ ݙو ݙیہاڑے میں، ترے ݙیہاڑے۔ بزنس جوان چنڳا کریندا پئے۔ اللہ تعالیٰ ایکوں اڳوں کامیابی ݙیوے یار۔ آمین، آمین، آمین۔ یار خرچے وی ہن، تیکوں پتہ تے یار، آخر ہݨ اتھاں آئے سے ایہو ہن۔ سپیشل میکوں سݙوایا سی، آکھسی یار کوئی اپݨے تجربے کولوں ساکوں مہربانی کر ݙسا۔ میں آکھیا ٹھیک ہے، ڄلدے پئے ہیں، کجھ کوشش کریندے ہیں اپݨی، ݙسیندے ہیں جتنا ساݙے ذہن وچ آندے، جتنا ساݙے کولوں ہیلپ تھیندی ہے۔ اساں ایہو آئیڈیا ݙتے انہیں کوں، ٻیلی ڈھولے کوں وچ پلا ݙے، ڈھولا پیہݨ دی خاطر تیار کائنی۔ میں آکھیا ایویں لمبا کر کے کوئی طرح بوتل وچ ایویں پلیندے، ایویں اتے تلے کریندے، اے تھی ویسی پتلا، پچھے ایکوں ٹھوک ݙیسی وچ۔ اچھا۔ او کم انہیں میݙا منیا نہیں۔ ہݨ ڈھولے آکھے میں اسی لیپا ݙینا، میں آکھیا چلو ݙوجھا آپشن ہے لیپے دا۔ ہݨ اے ݙیہدے پئے وے۔ اے اٹل ویندا ٻیٹھے۔ لیپا ݙیندے۔ اے اڄ کوٹھا لیپیندے۔ ہاں، اے ہݨ لیپا ݙیندے بور کوں۔ نواں حال اے، لیپا بور کوں ݙیندے۔ اے ایویں اٹل ویندا ٻیٹھے۔ اے ایݙو شربت بݨائی ٻیٹھے گھاٹا گھاٹا۔ اے سئیں۔ اے ݙوہیں پڑھائیاں چھوڑ ݙتے نے، ایں جوانی، ایں جوانی۔ ولا کیس ہی ساݙے وچ۔ نہ اوݙو تھی سڳدے نہ ایݙو۔ عرصہ چوکھا لیپے خدا حال ݙے سے، ایندی ویڈیو ݙٹھی ہوسے دوستو، تساں انٹرویو ݙٹھی پئے ہوسے۔ جوان عرصہ کو چوکھا لیپے خدا۔ اگر نہ پچھا گا، عرصہ ٻہوں تھی ڳئے ونڄا ݙینا نہیں۔ پاسپورٹ ہی ہوسی تے ویسو۔ پاسپورٹ پتہ نہیں کیڑھے کھوہ وچ پائے۔ ایݙے ݙیکھ، اوݙے ݙیکھ، اوݙے ݙیکھ۔ دوستو کیا آہدے؟ میں آہدا ایݙے نہ وائے۔ پکا؟ پکا۔ سوچ گھن۔ رول ویسو۔ ریڑھی لاؤ۔ چھولے دی ریڑھی لا ݙیوا ہے۔ آیا۔ ہاں، ڳنڈھیرے دی یہ لا ݙیوا ہے۔ اچھا۔ کہیں دے چوری کر گھنا ہے، مسئلہ کائیں نہیں۔ اچھا۔ اڄ کل قانون ہی سخت نہیں۔ عمران خان۔ توبہ یارا، مزدوری اوکھی ہے۔ اللہ معاف کرے یارا۔ ماشاءاللہ دوستو، اے سوئمنگ پول ہے۔ ݙیہدے پئے وے۔ اے سوئمنگ پول ہے دھاوݨ دی خاطر۔ اتوں چھپرا بند ہے، لائٹاں ہن۔ اتھاں سوئمنگ پول انجے ہوندن۔ بالکل کاشی لڳی ہوئی ہے، وچ لائٹاں، پروٹوکول نظام ہے۔ بالکل، پروٹوکول۔ جوان مچھاں کوں تاء زیادہ ݙتی پیا رہندے۔ اے جوان او کھڑا نا۔ ہاں وے چھورو، کیا پوزیشن ہے تہاݙی؟ تے اے 30، 40 فٹ تھی ویسی، پچھے لڳ رہی نہ گر سی۔ اتوں تھوڑا اے تھی کر دے، پریشر ݙے کر دے ہو۔ تھلے۔ اے جوان دبئی کم آوݨا ہے، ݙوہیں پڑھائیاں چھوڑ ݙتے نے، ݙوہیں بندے۔ جوان دا حال ݙیکھو۔ آہدا رہ ڳئے، انہیں کوں پڑھو، ݙوہیں کوں کائے نہ۔ اساں دبئی ڄلدے سے۔ اے چھپر اݙی پن جوان، جگاڑ ہے پاکستانیاں دا۔ ݙیہدے پئے جوانیں کوں۔ جوانیں کولوں ڄلدے ہیں، ولا انٹرویو گھندے جوان کیا پوزیشن وچ ہن۔ جوانیں کولوں انٹرویو گھنوں ولا۔ گودے، کیا پوزیشن ہے؟ ہیں؟ حالت بہت خراب ہے۔ کیوں آ؟ یار، نہ پچھا کر حال۔ وجہ؟ وجہ چیڑے تھی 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 چیل۔ ہیں؟ چیل درد کریندی پئی ہے۔ چیل درد کریندی پئی ہے؟ ہاں۔ کیا وجہ؟ چیڑے تھی تھی ہے تاں۔ آیا۔ آیا۔ ہاں۔ دل نہ چھوڑ، دل نہ چھوڑ۔ دل نہیں تے چھوڑنے۔ ہاں، قابو تھی، قابو تھی۔ انشاءاللہ قابو۔ ہاں۔ اے دوستو، ہاں۔ وزن صبر کرو سٹوں۔ یار جوان دے مچھیں کوں تاء ݙتی پیا رہندے ہر ویلے۔ گودا مچھیں کوں اڄ کل زیادہ تاء نہیں ملدا پیا۔ اچھا، اچھا۔ ہیں؟ بھاجا، بھاجا، جوان اندروں بیٹھا بھائی۔ نہ بھائی۔ ہاں۔ ہیں؟ اے تو کون ہے؟ اے کون ہے؟ خیر ہے، کیا کرݨا پئی؟ نہ حال پچھا کر، رت لال حال، اے کیمیکل دھوئیندے پئے، سارا گارا چمبڑیا پئے۔ اچھا، جیڑھا لویندے بیٹھے آوے؟ ہاں۔ اچھا۔ جوان ݙیکھو، پٹھا کیا ہوئے پئے؟ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ، ݙیہدے پئے دوستو جوان ڈرمی ہے پئے ڳئے۔ واہ بھائی، ہیلو۔ ہاں جی۔ سݨاؤ۔ ٹھیک ٹھاک ہے۔ آؤ روٹی کھاوݨ ڄلوں۔ ڄلدے پیوں، ایہو کر ڳیوں صفائی۔ ہیں؟ کیا دی صفائی کرݨا پئی وے، نامرادا؟ جی، ہتھ نہیں۔ دوستو، اے جوان سارا وچ پٹھا پئے، تساں ݙیکھ سڳدے وے۔ ہاں، ݙے حال، کوئی اے حال احوال دبئی دا؟ حال احوال گندا ہے، نہ ہوا ہے۔ نہ ہوا ہے۔ دروہی دے ولے گانڈی دی۔ جیندی منے دے وہی دی ہوا ہے، نہ ہوا۔ آیا۔ ہاں۔ اے دوستو، ساݙا جوان، میݙا مزدور گودا، میݙا مزدور صاحب وچ پٹھا پئے۔ اونڈے کون ایندے نال کیا تھیا پئے؟ جوان کوں آہدا کڈھݨ نکلݨ ݙے۔ بس۔ ہاں، اوئے، کیویں حال ہے؟ ٹھیک حال ہے۔ ہاں، کیا تھیا ہے؟ بہت زیادہ کی دے تھئی ہے تو۔ دیسے مکوال۔ میرے ہتھ آون۔ نہ، نہ، ایندے ہتھ آوا، اتھاں آوا ہے نہ پڑے۔ اڈے، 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 دوست اڈا۔ ادا اتھاں آوا ہے نہ، آوا ہے تے ایں شخص نے اے ہتھ نہ آوا۔ کیوں یار، میں کیا آہدا نے؟ چودہ پلو چویں دے۔ ایندے کول پلو کائے نہیں سر۔ پلو واقعی جو ہوندا کائے نہیں۔ ݙٹھے وے، ایں خاطر لڳدا ہے۔ ایں جو ہتھ نہ آوا ہے۔ ہاں۔ اچھا، ڄل، ڄل روٹی کھاؤں۔ ہݨ ویندے پئے سے تاں روٹی کھاندے سے۔ اچھا۔ روٹی جو جیڑھی چیز پکی پئی ہے، او دوستاں کوں شیئر کریسوں۔ اچھا، اچھا۔ دوستاں کوں ݙکھلیندے سے ٻیلی کہ اے اتھاؤں دی ہے، ہوٹل شوٹل دی نہیں۔ اچھا، اچھا، دیسی ہے۔ ہاں، دیسی ہے۔ اے ہݨ کتھاں ویندے پئے وے؟ روٹی کھاوݨ دا۔ آیا۔ روٹی سبزی بݨی پئی۔ اے بھی ݙٹھا ہی نہیں تمہارے۔ اے دے۔ سارا دوست ݙٹھی کھڑا دے جا، اللہ دا بندہ۔ ویندے پئے دوست روٹی کھاوݨ۔ بکھ شدید لڳی کھڑی ہے۔ اے سارا نظارہ، اے مارے میں سارے ایندے وچ اے پیا۔ دوست ݙٹھی کھڑا دے نظارہ۔ اللہ دا بندہ۔ اے کھجیں دا باغ، اے ݙیکھ۔ ہاں۔ اے پیا۔ اڄݨ گندوڑ پنڈ ہے پئی۔ واہ۔ واہ۔ تازی پنڈ۔ اے ہتھیں تے ݙیکھو چݨ گھنو، اُتے چڑھݨ دی ضرورت ہی کائنی۔ تلے ٻہہ کے ہیں۔ ہاں۔ چلو۔ آ جلدی آ، بھالا جلدی کھڑا روٹی دا۔ اے پنڈ ہے۔ واہ۔ ہے واہ۔ گندوڑا ہی بہترین ہے۔ اتھاں ساݙی روٹی بݨی ہے، ݙیکھ سڳدے وے ڈرم دے اُتے۔ ہݨ کھاندے ہیں ڄل۔ دوست سارے ڳئے۔ ماشاءاللہ۔ کھاوݨا لڳ ڳئے۔ خان بھائی اسپیشل اپݨے ہاتھ سے بنایا۔ ماشاءاللہ۔ پاݨی۔ واہ، تازی تازی پکی پئی اڄ۔ تازی دیسی ہے۔ مگا، مگا۔ ماشاءاللہ۔ اچھا۔ سر بھی کدھر ہے؟ وہ آتا ہے۔ وہ ٹھنڈا ہے نا، ڈھولا ہے، ٹھنڈا ہے، آرام سے آئے گا۔ بیٹھو، بیٹھو، وہ آ جاتا ہے۔ بیٹھو ادھر۔ اچھا۔ ماشاءاللہ، اتنا بڑی LCD۔ 70 انچ دی ہوگی۔ کھاوݨا تیار ہے۔ آیا ڈھولا؟ آ ڳیا ڈھولا۔ ڈھولا نہیں ہے۔ ماشاءاللہ۔ یہ ہمارا بھائی۔ یہ چینل بنایا ہوا یوٹیوب پہ۔ ماشاءاللہ، یہ بھی ہمارا بھائی ہے۔ یہ یوٹیوب پہ ڈالے گا، پیسہ ملے گا ادھر سے، ڈالر۔ یہ چینل بنایا ہے۔ نہیں، آتا ہے، پیسہ آتا ہے۔